بسم الله الرحمن الرحيم زماد تحصیل درگاہ درانا مشران و کشران و فیندو میندو زمانم ڈاکٹر جاوید دی تحصیل ہیڈ کوارٹر اسپتال درگاہ نو استاد سے مخاطب ہوا دے ٹیم کے زمان سر چیز زمان کم ٹیم ملاڑ دے کہ یاسر رور حمید رور اور عالمگیر یو کیس رپورٹ چھوے دے سسپیکٹڈ کیس دے کرونا تیل نٹ کنفرم نہ دے فور ٹریڈنگ ہسٹری دا دے ٹائم کیوں گا روان ہوں اور دا آگے نہ با ڈیٹیل ہسٹری اور کم سواب دے اگبوں گا دے ان شاء اللہ دا کورونا کم جنگ چے دے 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 خلاف تو ہم گو فور فرنٹ لائن با ہوں گا بجنگی ہوں ہوں گا تحصیل اسپتال سن ڈاکٹران نہ گری دی اگر ٹول جنگ کا بیک مانی دی ہوں گا اللہ نہ دا امید دے چی ان شاء اللہ تعالیٰ دا وبا ایز اے ہول دا ٹول ملک نہ اور بالخصوص تحصیل درگاہ نہ بنا وبا ہوں گا ختم ہوں گا یوں مٹی ہوں زموں گا پاسوں کی بکمے ناراضی تو پدی بیمارے ختول کی زموں گا انرجی صرف کی گی تو زموں گا پیسے صرف کی گی اور یوں تو زموں گا جوان ہم ضائع کی گی ان شاء اللہ بشا کی گو بنا زموں گا ارادے دا عموماً ان شاء اللہ دس بھی دا سنگ چوز دی اور ان شاء اللہ مجھے مریض دا پارا بیٹے کی زموں گا سمبولس رکھی جو روانی گو ہوں گا پسپلو اسپیشل دوگان کے ہاتھ ساتھ ہے